شرمند چارو کا 2 مارچ بلوچ دو ربیدگی روچ درگتا بلوچستان و دنیا عید کے کنڈا بلوچ دو ربیدگی روچ درگتا مراکش ٹینک بوگائیں امیر دا تربتا چاوار ضلع کیچے بازیں جاگہاں بلوچ دو ربیدگی روچ درگتا مراکش ٹینک بوتا ما انو ساڑی BRC کالج دیما BRC ہم امک سال 2 مارچا بلوچ دو ربیدگی روچ دارک بیتے مرچی ہم یک جوانے مراکشی ٹینک بوتا وہ ایردا ما نودر برا او BRC پرنسپل واحد بخشا جست کنن کے بلوچ دو ربیدگی روچ درگتا چی گوشی اسی ارزش تے بارا آئیے مارچ چیا اسٹوڈنٹس کہ ہم دے لوکل اسٹوڈنٹس تیگن بلوچستان اچھے چونکہ یہ ادارہ اچھے تعلق داری اسٹوڈنٹس استان ادرسان یک شرعی وڑیا حصہ زورتا اور خاص طورا میں لاتے پشتون اسٹوڈنٹس متگاں آہاں بلوچی میوزک کے سارا پرفارم کتا جوانی ایک اندازیہ پرفارم کتا چونکہ شما سرپدت ای ہمرا شہر کے یک راج یہ پجار آئیے دو رویدگین او مرچی 2 مارچ میں دو رویدگے روچیں ما ہمیں حب واحق داشتک و ہمیں درگتا وتی دو رویدک جھوٹ پتک مرچی یک مراگشی جو مراکش 2 مارچ ہیں اور 2 مارچ بلوچی دو ربیدگ آئیے تاکہ میں زندگ بکنے تاکہ مردم بزانا کہ بلوچاں وتی زند کجام وڑا گوازیتا اور کجام چیزیں استعمال